تدخلوش مش كم ابوني، ما تدخلوش خاطر انتم كان دخلتوا لها، كان دخلتوا للشيان تلقاوها، تلقاو الواحد. انتم فوزيت ابوني ولا لا؟ مشكم الكلكم ابوني، خاطر نورمالمون يخرج كي تبداو ابوني تخرج لكم نوتيفيكاسيون كي تعبت فيديو ولا. اي جماعة التليفون تخرج لها. علاش مع التليفون؟ خاطر جماعة البيسي جماعة البيسي عندهم برشا مي سو كونيكت با. لا مي يخرجوا النوتيفيكاسيون في هاي البيسي اما هاي ما يسونيوش. اما ما يسونيوش تي ما تفيقش بيهم معناها مش تحلهمش معناها. ايوه كلكم عندكم تليفون، انتم شكون ما عندوش تليفون؟ هذا ما عنديش. شو انتم فيو كو فوزيت ابوني ولا حتى مش ابوني ما تدخلوا لها اخي، ما تدخلوش الانترنت، ما فو كونيكتي با باش تدخلوا الفيسبوك باش ما عادش. انتم في الشين هذيك ديما طلعوا عليها عاملوا تلا. انتم كان دخلتوا لها الشين هذيك راكم لقيتوه تو من الجمعه اللي فاتت. انا الجمعه اللي فاتت عديت نهار كامل وانا نرقل فيها هاك الفيديو، دو فيديو عملتهم بروشاك واحد، بروشاك جروب. ولا عديت تجي عشية السبت عشية كاملة وانا نرقل فيه نعمل لها في المونتاج. وقتها نادية دخلت تتفرج معانا، نادية توا نادية معانا ولا نادية معانا؟ اهلا نادية. يا نادية وي مسيو. داير تسويرتك هذه موجودة، انت تكور موجودة في الفيديو في اليوتيوب، سجلت وقتها ولات حتى مشهورة. حد ما دخل. ميرسي على البوبليسيتي. ودخلت في اللعبة انت قاعد وقعدت منتي فيها ولا عشيه كامله وانا نعمل في المونتاج بتاع الفيديو. فيك انا دخلت في خليت الميكرو محلول وقاعده تحكي. فقت براحك. فقت براحك ولا انا ما فقتش بيه. ما فقتش بيه. رسات لي ما فقتش بيه، نعرف جو سي. رسات لي انا نعمل في المونتاج ونقص ونعمل في الكومبيلاسيون ولا عشيه كامله، سبت عشيه كامله انا نحضر فيها وهبطها سامجي ديرني. انتوما كان جيتوا تدخلوا ساعات للشين نتاعي راكم لقيتوهم لي ديزونجستخمون. دايوغ على ليميت جي ميم با بزوان باش نخرج لكم لانونس في كلاس روم توا كي تكملوا السيونس، خاطر انا ان توكا انا كان مش نعاود نخرج كمان لانونس في كلاس روم، لكن عندي الجروب الاخر لازمني نكمل السيونس نتاعو. دونك بعد السيونس بتاع الجروب الاخر انتوما اون فوا كملتوا السيونس هذا مع ال 11 هكاكا ادخلوا طول في ادخلوا طول في الشين. تعرفوها الشين ولا تعرفوا اسمها الشين ولا لا؟ اي مسيو. اي ولا لا؟ الكل تعرفوها ولا لا؟ هاي ادخلوا لها الشين تلقاوهم لي دو فيديو انغيستري نتاع الكور اللي فات موجودين في اليوتيوب. وتوا انا بعد كيما قلت لكم نعاود نكمل مع الجروب 1 وبعد زيد نعاود نخرج لكم في الكلاس روم رابيل. بون شد لي برشا وقت هي راهو توا كي باش نهبط لكم هذا l'enregistrement نتاع السيونس هذا تشد لي برشا وقت باش نعمل المونتاج، تشد لي برشا وقت مي جو الفغي كوميم ونهبطها لكم. داكوردو اوني داكور. باهي عملتوا لي زيكزارسيس، عملتوا هاك الاكزارسيس نتاع هاك الميني بروجي هذاك في اخر شابيتر اللي شفناه شابيتر 7 تاع الروتاج. فاهمين الروتاج بالكدا؟ نورمالمون بشو نورمالمون مادام خدمنا التي بي ولا معناها عندنا نتصور معناها مادام خدمنا التي بي وكل سي كو لا سيونس هذيك كلها فاهمين كوا الكور نتاعو. باهي تري بيان سي بيان. باهي انا سكو جو في فير تو مش نعمل لكم لا سويت نتاع باش نعمل لكم ان تي بي دو سيميلاسيون، ان تي تي بي دو سيميلاسيون تاع على حكايه الروتاج باش تفهموا. دونك
الغوتاج مليح. باهي. Donc, la séance d'après, donc, جمعة جاية c'est férié. الجمعة اللي بعدها on aura le DS. ومن بعد on aura deux séances. Monsieur, t'as sur la semaine du 3 avec comme t'as des Jusqu'à présent, خاطر شنو؟ خاطر معناها les conditions وكل متاع الكوفيد c'est mal barré معناها يا سندا احنا تو on vit au jour le jour سندا احنا كل on sait pas معناتها احنا l'évolution de la situation احنا l'évolution de la situation كان ça va mieux peut-être معناتها je sais pas وانا ça dépend pas de moi الحكايه هذيا معناتها ثم الوزاره ثم الاداره هما qui décident au jour le jour donc on peut pas احنا pour le moment on garde le planning avec on verra je sais pas sinon كيفاش باش تعديو les DS on sait pas أنا يكون نتصور سألتك monsieur moi, il faut bien que vous passiez les examens ou que vous ayez des notes. Moi, je suis comme année blanche. Année blanche. ليه monsieur bien ولا sûr que non تحب à distance نعمل les examens à distance. ليه monsieur ما هو مش معناها نعم. نسأل pour savoir معناها c'est tout إيه شنو الحل أنت شنو الحل؟ والله فماش حل نجم يكون ان بروجي ما نعرفش اي حاجه كيفاش ان بروجي تخدموه عندكم chez vous هكا معناتها des conditions d'examen c'est pas ان دي اس مش ان اكزامان ايوا الاكزامان شنو نعملوا نعدي بروجي زاد لا المهم سا ديبون مسيو ليفوليسيون كيما قلت هي هذاك اش قلت لك سا ديبون مع الاكزامان انت كان مش تعدي بريزونسيال الاكزامان ايما زاد دي زاد نعديو كيف هي الحكايه اما نرجع بريزونسيال ولا نعمل ولا كل شيء ا ديستانس حتى من لي زيكزامان ولوغيغ مسيو دونك نجيو في السيونس نتاعنا لوغير انا جلي فيكسي راهو لوغير وعندكم حتى افيشاج في بعثت لكم على اللوغير دي اس ولا تقولوا لي لا مش تقولوا لي لا على كلاس روم مسيو اي باهي تو نزيد نثبت نورمالمون في بالي بعثت لكم على الدي اس وخرجت لكم افيشاج دونك سو سورا بور لو 8 ماي ومن 9 من 9 ل 10 ونص ظهر لي الجروب 2 9 ل 10 ونص ومن 11 ل 11h à midi 30 ومش نعملوها في الميني اونفي هذا دي اس داكور مسيو سي نوتي Bah, je vais essayer de vous faire bon, تنخليها لك سوربريز هذيك لازم نخليها لكم تو باهي دونك جمعة جي اس سي فيريي الجمعة اللي بعدها دي اس وبعد نورا دو سيونس باش نرجعوا فيهم لي كور كان عندكم حاولوا باش تحضروا مليح باش كان عندكم دي كيسيون ولا حاجة on va les voir ensemble ou on va corriger tous les exercices tous les TP, toutes les simulations. D'accord? شنو هي الشابيتر دي اس؟ ها؟ لي شابيتر لي شابيتر توا احنا اليوم براتيكمون كملنا البروغرام اليوم avec la couche 4 à part quelques slides هذاك في الاخر نتاع الباور فوروردينغ donc vous aurez معناتها عندكم 2 semaines donc مش plutôt une semaine معناتها اكثر من سيمين 2 سيمين دونك السيمين نتاع البروميير نتاع لو 8 دونك vous aurez largement le temps de réviser donc le DS نقراو فيها الجمعة الجاية ها نقراو فيها الجمعة الجاية مش ريفيزيون اي تقراو فيها لكن سامجي ما تقراوش عندي سامجي تقراو سامجي بروشان نقراو في بالي ما نعرفش 1er mai jour férié jour férié اوكي 1er mai donc samedi prochain ما تقراوش donc vous aurez largement le temps de réviser tout ce qu'on a vu par conséquent donc le DS va porter sur ce qu'on a vu jusqu'à aujourd'hui juste le parti avec voilà, c'est tout ce qu'on a vu في الcours voilà
واضح ماشي وباش يكون فيه معناها بارتي نتاع دي ديفينيسيون دي اكسبليكاسيون معناها حاجات هكا نزلت الياس ما حضرت، نزلت ما حضرتوش يعني ما نجيبش نقول لك شنو فيه. انا بدي نزلت ما حضرتوش، انا بدي ما عادش مش نحط فيه، مش جي با انكور ولا بالحق ولا نزلت ما حضرتوش. انت مش نقول لك باش نحط فيه وانا ما نعرفش. انا بدي جو مبوز لا ميم كيسيون كو توا الياس. انا بدي جو مبوز لا كيسيون شنو باش نحط فيه مي با دو سوسي. راهو كي تفهموا لي برينسيبال نوسيون و تفهموا لو برينسيپ normalement n'ayez pas de souci à vous faire. B. Donc maintenant باش نكملوا ثم une partie voilà ثم une partie على السيمولاسيون. B. B هذيك là donc alors le fichier voilà le TP على الروتاج باش نعمل لكم بارتاج تاع B. Donc, la semaine dernière, la partie à routage où on a un fichier, un switch IP XML. On a fait le simulateur, les différents modes d'un simulateur qui fait Shirdem. On a le mode pas de démo, le mode pas à pas, le mode automatique. On a كل شيء. Donc, on a fait Shirdem. On a fait la simulation à le fichier un switch IP qui fait les postes, ils consultent toujours leur table de routage pour qu'ils me يبعثوا la demande de connexion. شوفنا le protocole ARP, le protocole ARP qui permet donc de résoudre le problème de correspondance entre adresse IP et adresse MAC. La station tape l'adresse IP destinatrice, mais l'adresse IP l'adresse MAC, donc tu as un protocole, un broadcast ARP qui va lui permettre de résoudre cette correspondance. Elle communique avec la station destinatrice. Mais on a vu tout ça. Maintenant, je chauffe la deuxième partie, sortir de son réseau en utilisant la passerelle. Donc, on va utiliser le fichier de switch, un routeur pour XML. Normalement, بعثه هذا مي تو جو بعد نرجع للكلاس روم نثبت شنو les fichiers اللي تبعثوا لي. Donc, deux switches, un routeur XML, toujours en mode IP. On montre la configuration des différents postes. Sur chaque poste est paramétré une passerelle. On montre la configuration de la passerelle. On travaille tout d'abord en type simulation, pas de démonstration. On ping à partir de ST1 vers ST3. Donc là, on remarque que les deux stations ne font pas partie du même réseau. Le paquet transite par la passerelle. Donc, les NMSNAM, 3 simulations. Donc, on modifie la configuration du poste. Clic droit, configuration IP, et on supprime la passerelle.
Donc, premier scénario, on lance le ping de SC1 vers SC2. Je vous que le paquet il va transiter par la passerelle. Deuxième scénario, on modifie la configuration du poste 1, clic droit, configuration IP, et on supprime la passerelle, puis on refait un ping vers la station 3. On va voir ce qui va s'afficher. Donc, le poste affiche immédiatement hôte non joignable. On remet la passerelle sur ST1, mais on enlève la passerelle sur ST3, puis on refait un ping vers SC3 à partir de SC1. Donc, le paquet arrive jusqu'à SC3, mais SC3 ne renvoie pas la réponse reply. SC1 affiche délai d'attente dépassé. Quatrième scénario, on remet la passerelle sur SC3, mais on décoche la case activer le routage sur le routeur ST5, puis on refait un ping vers ST3 à partir de ST1. ST1 transmet au routeur, mais celui-ci ne route pas le paquet vers ST3. Mais on va voir ces 4 simulations ensuite. Donc, vous aurez à répondre à ces questions. Pourquoi le paquet passe-t-il par le routeur? La passerelle est-elle obligatoire? Le fichier. La passerelle est-elle obligatoire pour sortir d'un réseau? Un poste connecté à deux réseaux route-t-il toujours? L'adresse de la passerelle doit-elle appartenir au réseau du poste qu'il utilise? La partie 3. Je chauffe donc la partie R. OK. Et on va faire les 4 scénarios. Donc, le fichier simulateur. Et là, donc, je vais le fichier XML de switch à un routeur. هذا الشيء متاعنا. أول حاجة نعملوها donc mode وين نمشيو mode quel mode IP, monsieur. Très bien, mode IP. نجيو لهنا le mode IP. Pas de démonstration. طبعا مش نشوفوا les différentes configurations تاع le réseau نتاعنا. Qu'est-ce qu'on نجيو لهنا station 1. Alors, je mets la souris sur la carte réseau. عندي لهنا MAC 1 وعندي l'adresse IP 192.168.1, pardon, 192.168.1.1 avec le masque /24. La station 2, 192.168.1.2 masque /24. Comme les autres stations, SC3, 192.168.2.1 masque 24. Et la station 4, 192.168.2.2 masque 24. Donc, à première vue, là, on remarque quoi? On remarque que les stations 1 et 2 font réseau, ou les stations 3 et 4 font un autre réseau. Oui ou non? Est-ce que c'est clair Oui, pour ça? oui, monsieur. Donc, il faut que par exemple, station 1 ou station 3, j'ai l'adresse IP. Troisième octet, monsieur Differ. Ça, troisième octet, alors que les machines تاعنا يمشيو كان على le quatrième octet. Puisqu'on a un masque de stage 24. Donc, madame, le troisième octet diffère entre la station 1 et la station 3. Donc, ça veut dire que on n'a pas le même réseau. Et pour que les stations puissent communiquer, ils ont un routeur. Mais, je vous la station 1, configuration dans la station 1. Je n'ai pas fait, elle est configurée. Donc, il y a la souris, le passerelle, elle est configurée. Je n'ai pas le passerelle dans la station 1. Point 1, point 254. Et les le point 254. La dernière machine. Voilà. C'est l'interface de quoi? Le point 254 correspond à quoi? La passerelle de ST1. في الشيما وين؟ Ma femme, monsieur, qu'est-ce que vous voulez dire? La passerelle est avec 192.168. Ah, monsieur,
la plage نتاع الريزو ال كيفاش نقولها لا شفت الباسريل هذه لا باسريل اي 192.168.1.254 اي ب هذيك انت مش هذيك وي مسيو لادريس نتاع الغوتور في البارتي نتاع الريزو هذاك صحيح هي قل لي انه فين نجي فين شفت الغوتور انت هذايا هذا اي الغوتور اي وعنده دو كارت عنده دو كارت الباس دونك انت تقول لي الباسريل هذه انا هي الكارت ريزو نتاع اللي على اليسار هذيك مسيو اللي مربوطة بسويتش 1 très bien اللي هي هذه donc on voit ici si je mets le curseur نقراها لهنا 182 168 1 254 très très bien donc le passerelle نتاع هذه والباسريل نتاع هذه كيف هما هي l'interface c'est très important à bien connaître ça alors les passerelles نتاع les deux stations هي l'interface نتاع الrouteur اللي في du même côté de ce réseau là اللي هي هذه 192 MAC 05 الأخرى مسيو نورمالمون بوان 2.254 هذه لا باسريل نتاع شنو هي بوان 2.254 فوالا بوان 2 اللي هي اللي على اليمين مربوطة بسويتش صحيح 2 اللي هي على اليمين on va bien très bien هذا il faut bien le comprendre هذا باهي دونك احنا ايش عندنا دونك هنا عندنا دو ريزو مربوطين بروتور وكل لي دو ستاسيون عندهم كونفيغوري بالباسريل نتاعها دونك باش نعملوا احنا السيناريو الاول دونك نحب نرجع بكم السيناريو الاول donc on ping à partir de AC1 vers AC3 et on va voir ce qui se passe. Donc on va dire au dernier, clic droit, envoyer un ping. AC3, il est 192. 168. 2. 1. Mais je mets OK et je vois ce qui se passe. Mais شفتوا السيناريو هذا يلزمكم انتم مش تقولوا لي ايش قاعد يعمل البارتي هذايا دونك سو سورا سو فورم دان اكزرسيس نعاود لكم لهنا باش نعاود لكم السيمولاسيون et je vais vous demander pour la prochaine fois de me dire ce qui est en train de se passer في السيمولاسيون هذه دونك نعاود لهنا je clique sur bis donc تتعاود نفس السيمولاسيون شوفوا لهنا la communication en bleu donc simulation هذه bien sûr puisque هي un message là vous allez la trouver enregistrée في اليوتيوب انتم شنو تنجموا تعملوا donc باش تعاودوا تشوفوها وتثبتوا فيها d'accord وزاد je vous conseille aussi باش تعاودوا تلانسيو السيمولاسيون وحدكم وتنجموا تدخلوا لهنا كان تدخل بالباز با افيك دي مو يخرجوا لكم لي ديتاي الكل دونك تعاودوها وتقولوا لي شنو صار في الكا هذا علاش ما تعديش البينغ تول انا تو السيمولاسيون باش نعملها تو باش نجي نعمل انفويي ان بينغ لستاسيون 3 نعمل اوكي monsieur. ها Bon, fasse la RP. اصلا ار بي فوالا ايوه من الاول بعث للباسخيل خاطر عنده لادريس تاع الباسخيل دونك بور ريكونيتر الروتور ومن بعديه كمل الروتور مشيت لي دو ستاسيون بور ريكونيتر لا ستاسيون 3 وي ولا وي سي سا مي انت لازم تقول لي من الاول شنو عنده شنو ما عندوش من الاول عنده لادريس اي بي نتاع الباسخيل
اي بعث للي دو باش يعرف انهي منهم à qui correspond انهي ستاسيون دون l'adresse IP هي l'adresse passerelle. دونك جاوبوا الروتور ومن بعد الروتور هز البينج للي دو ستاسيون هذوكا خاطر عنده l'adresse ما هاش IP نتاع بينغ ستاسيون مازال 3. ما هاش بينغ عندهم الروتور. مسيو مش جاوبوا من بعديك تعديت مسيو تبعث اي لي دو ستاسيون ST3 اي ST4. علاش يجاوب هو علاش يجاوب فيه؟ شنو علاش عل- يجاوب فيه؟ باش يقولوا راني انا انا اللي عندي l'adresse IP .1.254. Mais هانتوما ستاسيون نحلوا فيه l'exercice mais là je vais pas donner la solution mais مش نعاود السيمولاسيون لهنا. هو البينغ il a pingé le ST3 هكا اللي اي مسيو اي اما هو مسيو ما ينجمش يبينغي لي ST3 طول، لازم يبعث للروتور قبل. اي صحيح. اي دونك بعد ما جاوبوا الروتور بعث له الترام ومن بعد الروتور il a envoyé un ping للاس تي 3 والاس تي 4 باش يعرف انهي اللي عندها l'adresse انهي اللي عندها l'adresse IP .2.1. مشيت جاوبوا الاس تي 3 يا اخي من بعديك بعث له الترام، الروتور بعث الترام للاس تي 3. Oui. Bon, monsieur, هاكا مسيو هوني بعث البينغ ومن بعديك جاوبت الاس تي 3 ومن بعد بعث لها الترام الاي سي ام بي هذيك ومن بعد Oui. جاوبت الاس تي 3 ويخي من بعديك الروتور رجع الاس تي 1. Mais et ma question هنا هذا شنو علاش دونك هنا بعث ال بي mais جاوب بي ريبلاي. Attends. On بعث ال بي رجع له ال بي معناها لا كيسيون مسيو علاش اشاك فوا يعاود لا ار بي لا مش سي با سا. مال. Donc là, donc communication en bleu. Donc là, رجعله. Ensuite, chez le ping. عمل له ار بي رجع. بعد رجع له لهنا اللي سي ام بي. Ok, c'est ça. Oui, c'est bon, ok. C'est quoi la question monsieur? La question est... La question, علاش Bon, attends, il faut que j'arrête le truc. La question, les différentes étapes. Bon. monsieur سهل هي من Donc, الاول هذا من الاول بعث لها ار بي من الاول بعث لها ار بي ريكويست للروتور الروتور. علاش؟ خاطر ما عندوش خاطر عنده باسخيل ما عندوش ادريس ماك. خاطر ماهمش فرق. ماهمش فرد ريزو مسيو. ليه عاد ما تخليش تو مازلنا مش نفرح حكايه ريزو. مالا مسيو بعث هو شكون بعث لها ار بي ريكويست؟ للزوز اس تي 2 والروتور خاطر ما عندوش l'adresse ماك نتاع لا ما الروتور. تجيش امشي لي باليتاب. دونك هنا اون فوا بيان شنو بعث. عندك بعث واحده برودكاست هو كي بعث ترجع للتابل دو روتاج وترجع للكاش ار بي. دونك مش مشكله مي هنا نجموا نعرفوها. هنا كي تشوف لا ترام اش تلقى هنا ار بي ريكويست تارجت اي بي هي نتاع الروتور.
Donc هو ما عندوش ما الماك عندوش بتاع l'adresse معك monsieur نتاع باهي. الروتور. Donc كي مش توصل له مش يمشي هذاك الديفيزيون. Donc تمشي en diffusion. Donc diffusion تتعدى ال ST2 وتتعدى الروتور. Donc لهنا كي مش يرجع له ار بي ريبلاي تارجت ماك هي ماك 5. دونك الروتور مش يجاوبوا يقول له الادريس ماك نتاعي هي هذه ادريس ماك. دونك يرجع توجور اون بلو لهنا خاطر مازلنا في الكوميونيكاسيون فيزيك. دونك يمشي له. دونك لهنا وصلت له المعلومه. il va constituer sa table cache ARP اللي مش حط فيها الكورسبوندونس ادريس اي بي هذا روتور ادريس ماك روتور. هذه ار بي ريبلاي. باهي توا نتعدى الكوميونيكاسيون لوجيك ولينا تعدينا البروتوكول اي بي. دونك CMP request monsieur. alors عمل هنا ديستيناسيون ماك 5 توجور ماك 5 هذه الادريس نتاعو. لان الادريس ديستيناسيون ما عادش الادريس ديستيناسيون ما عادش للروتور. توا هو يعمل في يلوج على البينج مع الستاسيون اس تي 3 اللي هي 192.168.2.1. دونك لهنا اون باس ان كوميونيكاسيون لوجيك. باهي تبعوها مشات للسويتش وبعد مشات للروتور. هوب لهنا وليت زرق. ARP request خاطر monsieur ما عندوش l'adresse معك نتاع ال ST3 الروتور. هو مسيو لهنا يحب يعرف الادريس اي بي عارف اي شكون يحب يعرف كوريسبون اكيد الروتور صحيح الروتور. فوالا دونك on va يلوج bien على ici. l'adresse معك نتاع ST3. On va bien ici ماك 6. شوف هنا ماك 6 هي نتاع الماك هذا نتاع الروتور. يبعثهم برودكاست بروتوكول ار بي خاطر الروتور ما يعرفش سي بيان الادريس ماك هذه اس 3. دونك لهنا ار بي ريكويست 192 تاع اس 3. دونك يبعث الار بي تمشي. بعد عندي ار بي ريبلاي تارجت ماك هي ماك 3 باش تمشي للروتور. اوكي بعد كي توصل للروتور الروتور مشى عمل سي ام بي ريكويست. الوغ دونك ادريس ماك ايميتور هي 6 وهذا الريسبتور ماك 3. دونك لهنا السورس شفت لهنا السورس سي لادريس اي بي دو ليميتور اللي هي هذه اس تي 1 وهذا سي ام بي ريكويست يعمل ريكويست للستاسيون 2 للستاسيون 3. اوكي دونك مش لي هو راه للستاسيون هذا. دونك نكمل. دونك سي ام بي ريكويست بعد توا سي ام بي ريسبونس. دونك مش ترجع له لهنا لي سي ام بي هذايا. Et donc la destination هي la station 1. D'accord. واضحة هذه. اي monsieur. Ok, donc ça y est, vous avez répondu juste à la question. Donc مش لازم تعملوها الجماعة جاي. باهي نرجع للسيمولاسيون تاعنا. دونك maintenant شنو مش نعمل توا نعاود كي مش نعمل كيس كي va se passer كي مش نعاود لانسي بينج للستاسيون هذايا كيس كي va se passer. يتعدى البينج ولا ما يتعداش؟ يتعدى نورمالمون monsieur خاطر يتعدى عنده اصفر ولا ازرق ولا اصفر نورمالمون. اصفر خاطر عنده الكاش نتاعو. دونك ديريكتومون يتعدى البينج يجي لهنا بعد يجيبو طول. اوكي لو t'as bien renvoyé le paquet. باهي هو توا لا دوزيام سيميلاسيون شو يقول لك؟ يقول لك on modifie la configuration du poste ST1 et on supprime la passerelle puis on refait le ping. On supprime la passerelle تاع ST1 ou on refait le ping. Donc تجي لهنا clic droit configuration IP. Alors لهنا في station 1 شفتوا le nom de l'autre ST1 la passerelle اللي هي هذه
Donc, je suis لك نحيو الباسريل هذه. On met OK. Et on va lancer un ping hôte non joignable. OK? Donc, c'est bien ce qu'on a ici. علاش خاطر ما يعرفش علاش خرج hôte injoignable. خاطر ما يعرفش مينو ماهوش فرد ريزو. Voilà, صحيح, c'est bien. ما يعرفش. Donc, le poste affiche immédiatement hôte non joignable. خاطر مش نفس الريزو ما يعرفش. En fait, pour être plus précis et plus rigoureux, il chauffe table de rotage mais il cache le chemin, en fait. Pour avoir une réponse plus rigoureuse, qui chauffe table de rotage, mais il cache الثنية. ما يلقاش الباسريل في التابل دو روتاج ما يلقاش ثنيه اللي تهزوا للستاسيون هذيك على ذاك يحط اوت انجونيبل به نرجعوا قال لك لهنا نرجعوا الباسريل اس تي 1 مي اون اونليف لا باسريل من اس تي 3 ونعاودوا دونك نرجعوا الباسريل تاع اس تي 1 et on enlève la passerelle تاع اس تي 3 donc configuration IP donc la passerelle هنا c'est 192.168.1.254. OK. نجي لهنا الباسريل configuration IP et هكا قال OK, on enlève un ping, on envoie le ping vers C3 et on voit ce qui se passe. OK, يمشي لهنا, c'est bon. Délai d'attente dépassé. Donc le ping تاعو يوصل هنا mais la station 3 tout simplement ما تجاوبوش. La station 3 ما تجاوبوش خاطر ما تعرفش هي ما تعرفش الشمال باش تجاوب. فوالا ما تعرفش الشمال pour accéder. باهي. بعد شو قال لك نرجعوا لهنا نرجعوا لها الباسريل نتاعها اللي هي 192.2.254. Alors, la fonction de... On remet... Donc, délai d'attente, on remet la passerelle, mais on décoche la case d'activer le routage, voilà. Donc, on dit le routeur, configuration IP au niveau du routeur. Vous voyez ici, activer le routage. Et je refais le même scénario. Donc, j'envoie le ping. Je vois qu'est-ce qui va se passer. Délai d'attente dépassé. Donc, est-ce que c'est bien ça? Donc, on met la passerelle sur C3, mais on décoche activé sur le routeur, puis on refait un ping. Un transmis routeur, mais celui-ci ne route pas le paquet. Donc, les nœuds. Monsieur, l'option activer le routage qui نحيو هذيك en fait معناها شنو هي l'effet نتاعها على الروتور؟ شنو هي اللي في نتاعها لا روتور هي تو سامبلومون elle active le routage. احنا قلنا un routeur يلزم باش يخدم comme il faut un routeur شفناها في الكور la dernière fois. Un routeur هو ينجم يكون un poste de travail معناتها un PC عادي ينجم يخدم il peut jouer le rôle d'un routeur mais وقتاش la machine هذه elle joue le rôle d'un routeur يلزمها حاجتين essentiel. الحاجه الاولى يلزمها deux interfaces باش هي خاطر هي باسريل كي القنطره معناتها يلزمها انترفاس في الريزو الاول وانترفاس في الريزو الثاني مش تاخذ من هنا وتعدي للاخر ولا تاخذ من هنا وتعدي لهذا. هذه لا كونديسيون الاولى اللي يلزمها. والكونديسيون الثانيه لازم تقول له انت راك لازم تعمل هذاك الفونكسيون هذيك معناتها il faut activer sinon يبدا عنده deux interfaces mais ما يعمل حتى شيء. لازم تعطيه tu lui assignes cette fonction تقول له انت راك روتور معناتها اي باكي يجيك باش يمشي الريزو الاخر لازم تروتيه داكوردو. دونك يفو اكتيفي سينو ما خاطر هو شنو صار يعني جي الباكي مي فيو كو لا فونكسيون نتاع الروتاج هذا configuration IP est décoché vu que elle est décochée donc il n'applique pas cette fonction donc il faut lui dire راك انت لازمك تعمل الفونكسيون هذيك il faut activer il faut
cocher la fonction d'activation du routage. Adam a les deux conditions nécessaires, deux interfaces voilà, ou plus, et il faut toujours activer, sinon il peut pas, sinon il fera pas le routage tant que vous lui dites pas de le faire. D'accord? Donc on scelle le paquet, rendre les deux interfaces reliées, mais tant que vous ne lui dites pas de faire cette fonctionnalité-là, ما يعمل حتى شيء. Donc il faut activer avec un عاود لهنا نشوفوا. Donc il y a de la fonction cocher يولي هو يناتي الباكي هذاك يهزو للريزو الاخر. C'est clair? Oui, monsieur. B. Donc, C1 transmet le routeur, mais celui-ci ne route pas le paquet vers C3. Donc, il faut toujours activer le routage. Activité, pourquoi le paquet passe-t-il par le routeur? La passerelle est-elle obligatoire pour sortir du réseau? Un poste connecté à deux réseaux route-t-il toujours? L'adresse de la passerelle doit-elle appartenir au réseau du poste qu'il utilise? Mais معناها مسيو حنا كي تبعث لنا التي بي نجاوبوا على لي 4 كيسيون هيك هذا ما تجاوب عليها mais قدام كل question تجاوب عليها. Bon, là, pratiquement, vous avez la réponse. Hein. Simulation, c'est elle, تنجم تجاوبوا عليها. D'accord? Alors, on utilise le fichier de switch, un routeur toujours en mode IP, on montre la configuration des différents postes. Sur chaque poste est paramétrée une passerelle, on montre la configuration de la passerelle. On travaille en type simulation pas à pas. Bon, les mêmes choses نعملوها pas à pas خاطر عملوها وحدكم انتم. Ne pas oublier de réactiver le routage. On montre les différentes tables de routage. Donc, on montre les différentes tables de routage. Donc, on a une table de routage par la station ST1. OK. C'est important de voir l'année. Table de routage qui fait le routeur. شفنا في الcours la dernière fois. كل station ou كل routeur عندهم les tables de routage نتاعهم. D'accord? Donc, on montre sur AC1, on montre la table de routage avec une passerelle configurée sans passerelle. La ligne par défaut dans la table n'est présente que si la passerelle est configurée. On ping AC1 vers AC2. Donc, le paquet ne transite pas par la passerelle. On ping de ST1 vers AC2. Donc, on ping de ST1 vers AC2. Le paquet ne passe pas par la passerelle. C'est-à-dire que tu te remise. Remise directe. Ça aide, remise directe. Donc, remise directe. On ping BAD vers AC3. Le paquet transite par la passerelle. Il s'agit d'une remise indirecte. Activité pendant les démos. Donc, ça te fait les tables de routage. Quelle ligne dans la table de routage du ST1 est utilisée dans le cas d'une remise directe? Quelle ligne dans la table est utilisée dans le cas d'une remise indirecte? À quoi reconnaît-on s'il s'agit d'une remise directe? C'est ligne, alors. Indirecte, à quoi reconnaît-on qu'il s'agit d'une remise indirecte dans une ligne dans la table de routage? Dans l'exemple précédent, la passerelle a-t-elle fait de la remise directe ou indirecte? Quelles sont les lignes de cache ARP utilisées par chaque poste? Alors, poste ST1 et ST3, il s'agit de les lignes de cache. Quant à la passerelle, il s'agit d'autres comme de la suite. B. Donc, vous allez répondre à ces questions. On a fait comme alors, on a fait comme le fichier هذايا route simulate étudiant ou on a fait comme le fichier XML de switch un routeur XML. B. جاوبوا على ثم travaux pratiques possible l'exécution manuelle des séquences. هذاك كان تعملوها كيما قلت لكم la dernière fois تحاولوا تعملوها de façon manuelle باش vous allez vous pouvez vous aider par la démo pas à pas. Donc كي تعملوها manuel انتم تحطوا les différentes actions pour les stations et pour les routeurs. Ça va vous permettre de maîtriser tout le scénario. Avec à faire pour la prochaine fois. Et puis عندي حاجة أخرى خلينا نشيخكم بالخدمة. Donc باهي
Donc, l'année, je vais compliquer encore le. مسيو شفنا فرانشمون تقصد بعد دي اس؟ اه لا الدي اس مازال له ديجا معطينا على الدي اس راه باهي اي مسيو الخدمة لا نهار الخدمه بعد الدي اس الخدمه بعد الدي اس وي شو بعد آه. الدي اس مش نصلحوا تو لي زيكزارسيس و تو لي تي بي peut-être que نبعث لكم الكوريكسيون تاع لي سو ريزو نبعث لكم الكوريكسيون تاع لي سو ريزو نبعث لكم كوريكسيون تاع لي سو ريزو قبل الدي اس داكوردو نبعث لكم خاطر il y aura peut-être la possibilité d'avoir un exercice تاع لي سو ريزو je dis bien peut-être دونك نبعث لكم كوريكسيون باش تبداو معناتها حاضرينها بالكدا سينو هذا ما كلته نشوفهم بعد الدي اس داكور دونك نشوفوا الكام مسيو تاع لي لي تي بي موتور نوتي هما bonne question هذه معناها il représente notre note de TP. les TP notés ولا les TP en fait مش يدخلوا في dans une note globale les TP انتوما vous allez avoir une note تاع l'examen اللي هي 70% هكا اللي Ouais. وعندكم النوت 30% 30% هذه فيها combinaison تاع النوت تاع دي اس بلس une note نتاع les exercices note globale نتاع les exercices les TP والparticipation نتاعكم participation والprésence ok Ok. D'accord, monsieur. donc 70% avec note تاع l'examen و 30% sera dispatché entre la note تاع DS et une autre note اللي هي تجمع vos travaux اللي رجعتوهم الكل في الTP في les exercices votre présence في الcours votre participation حتى في الكلاس روم. انا d'après ce que je vois شكون عندي سندا ندى عمر معناتها quelques-uns qui participent حتى في الكلاس روم. معناتها الاخرين قداش عندي 12 واحد نسمع في 3 سواد ماكسيموم. دونك الاخرين جي l'impression qu'ils sont pas là hein. دونك علاش قلت لكم النوت في البارتيسيباسيون aussi bien في البريزونسيال que à distance. Je suis là, monsieur. ها Je suis là, معاك. باهي واش نخيطكم توا شو عطينا شو شنو الياس باش نخيطكم باهي الياس ندى انا الجمعه اللي فاتت انا بارتيسيبي باهي عندي سند البارتيسيب Oui, monsieur. سند الياس عندي عمر اللي بيان يبارتيسيب بيان بون الصباح راه ميساج انا عمر بارتيسيبي في الكلاس باهي محمد انا هوني اللي في الكلاس محمد. بون مسيو علاش فما هوني ليه؟ عباد لي ما ميكرو نعرفش نتاعهم ما هوني ما يخدموش. نجم يا سند شنو اللي تدافع عليهم توا انت؟ لا سي لا فيريتي مسيو خاطر معناها الميكرو سبحان ما الله. يمشيش والكاميرا ما تمشيش والكونيكسيون ما تمشيش نعرفهم الفساد هذوما كلها. باهي شكون اخر فرح لكيتي باهي صباح على خير. شكون اخر يبارتيسيب؟ عندي سيدي ندى عمر محمد عزيز الياس مسيو يعني مع بي دي ان بدي جوست باهي. خاطر مش في مشكل. الصباح نقرا مسيو. Mais c'est pas grave, Yann. Ok, je note.
هذوما نسمع فيهم ديما سينون الاخرين je sais pas ils sont là ils sont pas là ils suivent pas je sais pas حاسيل دونك كيما قلت لكم voilà donc cas donc peut-être نبعث لكم oui سنت جوست تعمل علينا مزية مسيو الديدلاين نتاع لي تي بي اللي باش تبعثهم لنا طول لنا شوية مسيو باش باهي نخلصوا سند مليك خاطر افيك لي ريفيزيون اي تو مسيو راهو عندنا برشا خدمة في بليزيور ماتيير باهي سند خاطر صار لنا كومول كي نبداو نقراو اونلاين وكل دونك اون اساي دو سو راترابي وكل مليك سند ميرسي مسيو اوكي تزيدكم جمعة أخرى و نبعث لكم اللين نتاع الفيديو ادخلوا انتم ماشيين تلقاوها تسويت حاضرة هي خرجت معناتها من الجمعة اللي فاتت نتاع السيونس اللي فاتت لو طون باش نجارونج الفيديو هذه ونهبطها دونك يقعد حكيت لي سو ريزو علاش خاطر فما امكانيه باش نعمل لكم اكزرسيس على السو ريزوتاج في الدي اس جو دي بيان اون بوسيبيليتي وقتها نبعث لكم كوريكسيون داكور مسيو ثم جوست اون بارتي جبتها لا ديرنيير فوا مع خاطر قعدنا شويه وقت مع الجروب جروب 2 حكيت لهم شويه على حكايه حكايه نتاع سيكوريتي في البروتوكول اي ار بي هذه ذكروني فيها كان هكا لا بروشين فوا علاش توا ما عادش عندنا برشا وقت دونك كيفاش تقع l'empoisonnement du cache ARP par les pirates de sorte que انت كي خاطر لا ARP قلنا كي تبدا ما تعرفش كي نقولوا ستاسيون 1 تحب تكومونيكي مع ستاسيون 2 وما تعرفش الماك نتاعها دونك هي باش تبعث لها الروكيت هذيك ARP باش معناتها تبعثها برودكاست كيما نقولوا ل 3 ستاسيون on suppose هما كلهم 4 والستاسيون وهي تحب تكومونيكي مع ستاسيون 2 دونك هي تحب كو ستاسيون 2 تجاوبها تقول لها لادريس ماك نتاع 2 البيرات مش يدخل هو بارمي في الكومونيكاسيون هذيك و il va empoisonner le cache نتاع اس تي 1 كيفاش يفا لامبوزوني معناتها مش يقول له راهو لادريس ماك نتاع اس سي 2 اللي حب يحكي معها هي لادريس ماك نقولوا احنا ماك 3 اللي هي لادريس ماك نتاع البيرات ستاسيون 1 ما عندها حتى possibilité de vérifier ça دونك كي تعمر التابل نتاع كاش نتاعها مش تحط اي بي اس تي 2 والكورسبوندونس نتاعها ماك 3 وتولي اون فيت تبعث هي ماشي في بالها تبعث الاس تي 2 الوغ هو لو بيرات هي خاطر لا ترام توصل للماك 3 وسي لو بيرات كي reçoit la communication هذيك معناتها كيفاش هو يسميوها مان ان ذا ميدل معناتها يدخل في وسط الكوميونيكاسيون يلومبوزون لو كاش ارت ويحط لادريس ماك نتاعو في بلاصه لادريس ماك نتاع ستاسيون 2 بون فيها تكنيك هذه كبير ان بو هي لو برانسيب اللي سامبل مي فيها كيلكو تكنيك باغ اكزومبل هو البيرات وقت اللي يدخل ما يلزمش كي يحط لادريس ماك نتاعو ما يلزمش ستاسيون 2 تفيق بالكوميونيكاسيون واللي كراز لو كاش نتاع ستاسيون 1 باش تحط الماك نتاعها دونك يلزم هو يبلوك لا ستاسيون 2 ويبعث ان ار بي ريبلاي بالماك نتاعو باش هو يدخل في وسط الكوميونيكاسيون ويل انترسبت لا كوميونيكاسيون. Bon, j'en ai un peu parlé avec le groupe 1, la séance dernière, donc كفسرت لكم شويه. Bon, c'est un volet sécurité, خاطر نعرفكم تحبوا ياسر sécurité. Bien sûr, مش باش ندخل في la fait examen, la fait DS, juste pour votre culture générale. On fait comme ça, Amena? D'accord, monsieur. Ok, donc portez-vous bien, faites attention, ديما gardez les gestes barrières وإن شاء الله تتنحى المشكلة دي نتاع
Inch'Allah, تاع monsieur, الكوفيد Inch'Allah, وان شاء Rabbi الله معنا. on se voit très bientôt. ردوا بالكم على رواحكم و n'ayez pas de soucis pour le DS. حضروا اللي عطيته لكم الكل. Essayez de bien comprendre toutes ces notions-là. Les exercices نتاعكم ou les simulations. Et normalement, vous n'aurez aucun souci pour la suite ni pour la note. OK? D'accord, Donc, monsieur, merci. bon week-end D'accord, monsieur, merci. et à bientôt. Ciao, ciao, ciao. Bye. Merci, À vous de Slama. même. Au revoir. Slama.